بن ئادەمۆ تو لڤێ دنێ مێڤانی وە گەرەکە دەرباز بکەی بە ئەدەب و ئەرکانی هەر دێ ڕۆژێکێ چیە بەردەستێ وی خودانی. ڕێزدار کاک نێچیرڤان بارزانی سەرۆکی حکوومەتە هەرێما کوردستانێ زۆر بەرێز، نوێنەرێ سەرۆک کۆمارێ عێراقێ زۆر بە ناژی دێ دەستە ڕێوڕەسمە حەسەنی فەقیرە.